دا جناب په نسته کې انټرچینج باندې چې کله چار سده کې راکوشه نسته انټرچینج باندې دادل ته نومان ټیکادار سری دي او دا چې قسمه میخه چلے جناب نو پشل کم شپک سو روپے کے لو بتا سکتا تھا تو لئی صاحبہ ملاوی گی ڈائریکٹ ریٹ ہم کولے شاید جسو سڑی ہوئی ڈائریکٹ ریٹ کے علمہ اور ڈائریکٹ خبر رکھوں دگا شانتی کا غیان گورے نو غیان برتا دا چکم دا سکی وغیرہ خو روغ بیمار نا ٹک ٹاک سکی اور کل سکی برتا دا جناب پا او سو روپے کے لو بتا سکتا ملاوی گی دا کنٹے دا صاحبہ دا ڈائریکٹ اور ٹک ٹاک ساروے تو گورے دا کا پا گئے ویڈیو گانو باندھو گو رہے سو کوئی ارادہ شپارس لے کر روپے قیمت تو سو کوئی دا دو نہ دے ہونا خگڑ کر ساروی ٹک ٹک ساروی پو سو روپے کلو باندھے بڑا تھا دا میخے دا دا گوا دا بچے اور دا غیان وغیرہ ملا دی اور دا سے کا مثال دا میخے بچے لے نو یا میخا لے جوٹا لے نو دا بڑا تھا پا پانچ سو اسی یعنی کہ شلکم پا شپک سو روپے کلو ملا دی شہر ہے کہ چاہے خلکو تھوڑی سی چھوٹ ڈالنا زین آگے چلو